صائم سدائم ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين سلام عليڪم دوستو جيئن ته اميد آهي ته توهان سڀئي خوش هوندؤ جيڪي ڏسو ٿا لائڪ ۽ پسند ڪيو ٿا توهان دوست جي مهرباني جيڪي نوان دوست ڏسن ٿا انهن جي مهرباني جيڪي پراڻا دوست آهن انهن جي مهرباني ڪجهه اسان جا دوست آهن جيڪو سو جدي مان آهن جيڪو سو حسين بلوچ حسين بلوچ ۽ عبدالرحمان لاشاري ۽ ان کان علاوه ٻيا دوست آهن اسان جا امين جمالي، راشد علي پهوڙ ۽ لکڻ صاحب، رياض احمد ۽ معظم علي بابر ۽ فرمان علي ۽ دبئي کان اسان جا دوست آهن ٻه ٽي جيڪو سو صلاح الدين چانڊيو ۽ ٻيا جيڪي دوست آهن ته دوستو نالا کڻندا ته وڊيو تمام وڏو ٿي ويندي توهان سڀني دوستن جي مهرباني آهستي آهستي وڊين ۾ نالا هر دوست جو نالو کڻبو ته دوستو ڳالهه ائين ته جڏهن به ماڻهو ڪنهن سان دوستي ياري رکي ٿو پوء ان کان پوء وري ماڻهو ڳالهائڻ ٻولهائڻ ڦٽي ڪري ويندو آهي ته پوء وري ان جي وري ماڻهو گلا ڪندا آهن يار اها جيڪا ڳالهه آهي گلا جيڪا سو نه ڪيو ان جي ڇو جو توهان ان جي گلا ڪندو ته ڪي ماڻهو ائين ئي چوندا ته بابا توهان ۾ ئي خرابي آهي تڏهن توهان ان جي گلا ٿا ڪيو ڪي وري چوندا ٿي سگهي ٿو هو خراب هجي پر وري ڪي دوست اهڙا هوندا جيڪي چوندا يار اگر جي هن ۾ ڪا خرابي هئي هو خراب هيو ته پوء توهان هن سان دوستي ڇو رکي پوء توهان هن سان ياري ڇو رکي سو انهي جي ڪري جنهن سان گڏ کائو پيئو ٿا ته ان جي پوء گلا نه ڪيو نٿا ڳالهايو ته ڀلي نه ڳالهايو پر ان جي پوء گلا نه ڪيو ان کان علاوه سو جيڪو تو پوڙهي پيء جيڪو تو پنهنجي پٽ کي چيو چي ڀائي اهو ٻڌاء ته جيڪي تنهنجي سنگت تمام گهڻي اچي وڃي ٿي پئي ته ٻڌاء ته انهن ۾ تنهنجا سڄا دوست گهڻا آهن ۽ اڌ دوست تنهنجا گهڻا آهن؟ ته هن چيو چي بابا تون ڇا ٿو چوين اهو؟ منهنجا سڀ دوست جيڪي سڄا دوست آهن، اڌ دوست ڪاٿي آهن منهنجا؟ چي نه ڀائر انهن ۾ ڪي اڌ هوندا آهن ڪي سڄا هوندا آهن. يعني ڪه اهو ڪيئن؟ اهي ائين هوندا آهن ڪي هوندا آهن چانهه پيئڻ وارا، چانهه پياريندا آهن، ماني کارائڻ وارا، اهڙا ئي هوندا آهن جي خوشامد ڪرڻ وارا، هڪڙا اهڙا هوندا آهن جيڪي ڀلي بصر سان ماني کارائن پر پوء به معنيٰ اهي اهڙا هوندا آهن جو سر ڏيڻ وارا هوندا آهن. چيو چي نه بابا منهنجا سڀ دوست ڀلا آهن. چي با ٺيڪ آهي ڀلا هاڻي سڀاڻي تون هل. منهنجو هڪ ٻه دوست آهي مان توکي انهن سان ملايان. دوستي ته منهنجي وهي ۾ گهڻي هئي پر هاڻي هن مهل اسان پراڻا ٿي ويا آهيون. اچڻ وڃڻ ڪونه ٿو ٿئي پر اسان جي ياري جو تون خيال رکندو اچجانء. جيڪي اسان جا دوست آهن پراڻا گڏ جيڪي اسان سان گڏ جن جو اچڻ وڃڻ هيو انهن جو خيال تون رکجانء. اسان جي موئي کان پوء جيڪو تو پٽ کي هدايت اها ڪري پيو، نصيحت ڪري پيو، هن چيو مان ڪا ڳالهه ئي ڪانهي ڪا، چيائين سڀاڻي هلنداسين. هاڻي ٻيا ته منهنجا دوست گهڻا پر ٻه دوست آهن منهنجا، انهن ۾ هڪ يار جيڪو آهي منهنجو اڌ آهي ۽ ٻيو يار منهنجو سڄو آهي. هاڻي سڀاڻي پهريون هلنداسين، جيڪو اڌ يار آهي منهنجو ان ڏي هلنداسين. ته ٻئي ڏينهن تي نڪري پيا هي، سج لهڻ وارو هجي ته ان وٽ وڃي پهتا وڃي ته هن کي سڏ جو ڪيو، هو آيو ته اچي ٻٽا ڀاڪر پاتائين هنن کي ٻنهين کي، پيء پٽن کي. سو هن اوڏي مهل ئي جيڪو سو ڪڪڙ ڪٺو، هنن کي ماني کارائي ۽ چانهيون، ادا هاڻي ڏيو حال احوال. چي ته حال احوال خير، اهو تنهنجي پاڙي ۾ اسان جو هڪڙو دشمن هو، هتي آيو هيو، سو هي منهنجو دوست آهي، اسان ٻئي گڏجي اچي ان دشمن کي ماريوسين، جيڪو توهان ڏي رستو اچي ٿو ان سان. سو هاڻ ڳالهه ٻڌ، وڃي گاڏي ڪاهي اچ، بيل گاڏي، بيل گاڏي ڪاهي اچ ۽ ڪوڏر به کڻي آ، ان کي کڻي ڪنهن ڪنڊ تي دفن ڪري ڇڏيون، نه ته جلدي ظاهر ٿيندو ته وري متان جيڪو سو اسان جو نالو وغيره اچي وڃي انهي جي ڪري ته ان جيڪو اڌ دوست هو هن جو جنهن هن جي خدمت ڪئي، ڪڪڙ چاهيون، چي دادا ڳالهه ٻڌ تون ته ڀڻيا وڏو ڪو ظالم ئي، جيڪو تو خون ڪري وري منهنجي اوطاق ۾ وئين، تون جيڪو ته منهنجي پويان پيو آهين، هي تنهنجي ياري دوستي آ، تون مون کي ٿو ڦاسائين وري، هاڻي نڪر هتو هنمهل نڪر، هنمهل رند هتو ڊراء به نڪر هتان. هن چيو ته هاڻي رات پئجي وئي آهي، هنمهل اسان ڪاڏي وينداسين؟ چي نه هنمهل نڪر. هنن کي نيٺ ڌڪا ڏئي آخر ڪڍيائين. هن اوڏي مهل جيڪو سو وري جيڪو هن اڌ دوست هو، هن اوڏي مهل ٻوهاري کڻي اوطاق کي ڏنو، هنن جا رند ته ڊراهي ڇڏيائين ته ٻاهر نڪتو، جيڪو سو پٽ کي چي اها ڳالهه ٻڌئي، اهو منهنجو اڌ دوست هئي جيڪو ڏٺوئي، ڪيڏي خدمت ڪئين؟ جيڪو ته پٽ چيو پڻ هن وڏي خدمت ڪئي اڌ دوست هو پر ان جيڪو ته ڀلي ٽيم ۾ ڪم ڪونه آيو هاڻي في سڄو يار ڏسو ته اهو ڇا ٿو ڪري ته وري ويا ان ڏي رات جو ان رات ئي وڃي ان کي سڏ ڪيو ته جيڪو سو اهو مٿي پيهي ته ستو پيو جي ڪاڇيلا ماڻهو جيڪا پيها ٺاهي ان جي مٿو سمهندا آهن جيڪو سو ستو پيو ان سڏ ڪيو ته تان چي ته ڪهڙو چي مان فلاڻو رات وارو دوست جدا جي آهين ڀلي آهين بي حال وال جي اگر جي اگر بخار هئي ته اهو چانور جو ديڳڙو پيو اٿئي پيهي جي مٿئون ۽ کنڊ جو دٻلو پيو اٿئي ٻڪريون اٿئي وڃي ڏوهي هن مهل اهو کاء اوطاق ۾ کٽ پئي اٿئي هنڌ بند بسترا پيا اٿئي وڃي سمهي پئو صبح جو حال احوال ڪنداسين جدا لهي آ ضروري تو ۾ ڪم آ منهنجو هن آري پٽ جو اهو هن جو يار آ سڄو جو سڏ تي ڪونه ٿو اچي هن کي ڏس ٿو ڏئي اتو ماني جو جدا ضروري ڪم آ تو ۾ ڪيئن به ڪري لهي آ هت. چيائين ڀلا ٺيڪ آ ماري ڇڏي آ نچان ٿو لهي لهي آيو هيٺ. چيائين ته اچو اوطاق ۾ ويٺا. چيائين هاڻ ويهو هتي ڀلا چانهه ته تڪڙ ۾ ڪري وٺون جيڪو ته ماني جو نٿا کائو. هن اوڏي مهل ٻڪري ڏوهي چي چانهه ڪري هن کي پياري چي ڀلا هاڻي ڏي حال احوال. چي ته حال احوال خير اسان جو هڪڙو دشمن هو سو تنهنجي پاسي ۾ آيو ته هي منهنجو دوست آ هن سان گڏجي اچي مان جيڪو تان ڏي جيڪو رستو لڙي ٿو ان ٻير وٽي جيڪو ته ان کي ته ماري وڌو آ. هاڻي جيڪو بيل گاڏي ڪاهي اچ ۽ ڪوڏر به کڻي آ ته ان کي وڃي دفن ڪرڻو آ. چيائين ته هل ٺيڪ آ. هو ويو گهر وڃي بيل گاڏي به ڪاهي آيو ۽ ڪوڏر به کڻي آيو. هي اٿيا بيل گاڏيء جي لاء ته هنن کي چيائين ته ڳالهه ٻڌو، توهان ٻئي ٿڪل هئو، جيڪو هيترو پنڌ ڪيو اٿو، ان کي دشمن کي ماريو اٿو، هاڻي توهان هتي کٽ تي سمهي پئو، مان وڃي کڻي وڃي ڪنهن ڪنڊ تي وڃي مان اڇلي دفن ڪري ٿو اچان ٿو وڃي، توهان هاڻي ڪاڏي تڪليف ڪندؤ، مان دفن ڪري پوء موٽي ٿو اچان، پوء ڪچهري ٿا ڪريون. سمجهي توهان سمهي پئو هن مهل جو. چي ته نه نه بس هاڻي تون موٽي آهي چي ڇو؟ چي ائين تنهنجو اهو امتحان اسان کي وٺڻو هيو، هي منهنجو پٽ آهي، منهنجو دوست ناهي منهنجو پٽ آهي، سو مان هن کي پنهنجي دوستي ٿو ڏيکاريان، سو هن بيل گاڏي گهر ڇڏي موٽي آيو، چي هي منهنجو پٽ آهي سو هن کي ٻڌايان ٿو ته زماني جو حال ڪهڙو آهي، چانهه پيئڻ وارا ماڻهو گهڻا اٿئي پر سچا دوست ڪي ڪي هوندا اٿئي، سو هن کي اهو مان جيڪو ڏکارڻ آيس هن کي ته ڪيئن سڄا دوست ٿيندا آهن ۽ ڪيئن اڌ دوست ٿيندا آهن، سو انهي جي ڪري ئي ته هي سڄو دوست آ جيڪو چئي پيو ته ڀا چانور پيا ٿي وڃي ڪڍي کاء، کير وڃي ڏوهي جيڪو ٿو اهي سڄا دوست آهن ڀلي رکي ماني آهي پر اهي سڄا دوست آهن جيڪي سر ڏيڻ وارا آهن جيڪي ڏکي ٽيم ۾ ڪم اچڻ وارا آهن انهن جي پوء چانهن ڏي ناهي ڏسبو انهن جي ڪڪڙن ڏي ناهي ڏسبو جيڪي سچا دوست هوندا آهن ڀلي بصر سان ئي ماني کارائن ته دوستو ڳالهه اها ئي آهي اگر وڊيو پسند اچي ته لائڪ ۽ شيئر ڪجو دوستي ياري اهڙي ئي ماڻهن سان هوندي آهي صرف جيڪي چانهه جا يار آهن انهن سان چانهه واري ياري هجي، ڪڪڙ وارا يار ڪڪڙن جي ياري هجي، باقي جيڪي سچا دوست آهن ڀلي رکي ماني ڏين انهن جي وکين تي ته دوستو وڊيو پسند هجي لائڪ ۽ شيئر ڪجو توهان سڀني دوستن جي مهرباني سلام عليڪم.